سياسته دي بلا ليه ميل بيتيس الباب كي بيتاغني معنا وعلا مسخر كجا وعلا عاوا هدي الباب بده بيسحران لما هو اللي سكا دي دغيس ثاني ور ما ان وعلا بار مسن ريركيس ويلن يي باي ميان الله حبل ميان الجدود او فرن ميان انت دبا سنه 10 دغين ميان كو هو ددا او قبو ميان المالنتي ورده لو فريي دريقه كلا او جيخين ميان عاوا دل تاغنين اون لا انت سمي سورته غليسو ميان حلي ورن غوا دال اينو سو ودا ويك او قوت عدا لغا كينيا حتى ما ليس ميان حلي انت اللي عدا كجري انو لا دسينو لا غدين ميان القار كلا او ديارين ميان ميك عرر اينو نور ما ماشي برعاد لا كلا ولا عرارين مالنتي بور ما غيني ميان كو ورمين ilo halka go'da ka soo dhuxdusay miyana ka warhamin habeenka inaan heegan u galay miyana ka warhamin inaan doorasho ka jirin miyana u sheegin inay wax diyaar sadan miyana u sheegin ki wax diyaar sadan inaan ku amaanayo u tagayoon waliba iyagii martii u noqonay sida Saad Yunis miyana nimi ka dhan hortooda kala hay taamaqla isa sagaal iyo sagaashan sabab sidii nabi Nuux ilaa nabi meehi tadaba sanam yana no wa qultu astaghfiru rabbakum innahu kana qafara yursil samaa alaykum midrara wal madalam yana rahi daro diri ya daro di digir ya min flow war wa dalam yana nahin habeen qulaataan ka fariisan hello assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh liban xuseen baan ku salaamaynaada wan ka qaaday hay soo dhaw ee waxaanay garxad sare waraabe ay lander haya kala soo dhaw waraabe war heer gadar deega war gadar gadar bay wax weeye majliska gadar reer waraabe magaalada ugu badan ay iska leeyihiin ayo qadar deeb ayo qadar bariga horaan u tagnaan ugu badnayno de waa magaaladii qurbaha laga soo galay intii aan westernka la baranay absolutely demay markan magaalada ba tagay baan ogaaday ba ka booliska inuu gadar yahay ka ku xidhaayay inuu reer waraabe yahay ka dhaqtarkaad ugu tagtay inuu reer waraabe yahay ka darajada xidhan inuu reer waraabe yahay ka diyaaradda waday inuu reer baaban yaalay waa halkaan hilib geel kaba ka cunayay deexdig waa ooday xafadahay halo ay meesha lagu yiri gaabi ma fadhiyay ma maglaysa si fiican ma ku maglaya dowris deexdig ma dirin daba kala soo hadlo markii la qaxay markaa san kor wax reer waraabe ma fadhiyaano markaa si yiri haa keeban ku dhiba san ku dhimid uu nidi haye ina adarki rumu noqday ki u dhigo askar ayaa oo ila xuseen xayd looran jiray oo xarmiye looran jiray oo imkana wadanka jooga dhaqsa loo kala baxaya sagaalka gaarina waa lagu faataxaysanaya insha Allah sidoo ugu dhaqsa badan iyo inamada la socdaba go'dhabay oran doona madaxa la iskaga taagayay insha Allah gam garanaysa iyo gacan baa la qabtay toona sidoodii bay dhaawacyo meedka ka carari doonaan insha Allah tolkana dhamaan waxaan u sheegayaa meel kasta ay joogaan qurbiye dambad baa la diyaar garoobo halkan Australia Melbourne gudidii joogtay ee magaranaysa daahir weyne iyo Ismaaciil Cawke iyo ragii dema garanaysa abaabulka ku jiray kulay waa wada xariidhaa waa wargelinaya iyagana furintana way gaar waa gaarsiinaya insha Allah dhamaantood iyo kale kale jooga garxajista ardaawal boqori hawl culus baa ino taala waa kala tuurayna inaad waa kala tuurayna sida ugu dhaqsa badan muuse waa kala baxayna annagu halkaana dhibaato u geysan mayno reer ku duuli mayno qabiilo ku duuli mayno muuse ya farti gaaray ka soo haray go'ja cade waa kala baxayna insha Allah oo in waliba badleynaya sadda go'ja cade ka soo haray absolutely berka saad wuxuu xaliis isku taageena waa salaamaya suldaankaas aad magacowday hadirtaad ka hadlaysiina waa wada xariidna khayr baan ku rajeynayaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh noolowinaad alaykum assalaam wa rahmatullahi wa barakatuh waa yahay landeraha isagana diyaad baan salaamaya reer waraabe weydiyo waraabe na Allah kumbur
سجالي تونات أرداي رواع ذيك بلدي شيء ويد يورابه ويجي عادية عبد حسية قبضون يوسف هي سجالي تونات ومحن قيل قلق أو كونا كيرة تمن تركا هي هبين كبر هي ترى لا رو حن قيل قلق الله يروى عبد حسية قبضون يوسف نوع كتر قبضون كان يفكو كهلا قبضون كان سنك عنتو كهلا قبضون يوسف الله يرحمه لا بد أحد قبضون هدي الله يسلمه له قبل باص باو دعي لفت النجاة دوم مغليزة أرداية ذكرية وعوية هلو السلام عليكم ورحمة الله هلو السلام عليكم وعليكم السلام وأروان إنجر عجو قاشنبورة لي وإيور أدي أدبك السلام يا لاندر سودو وأنت وإيوان كاتر هذا وراك واحد ما عرفنا يلا ويل الغني ركني ركني ويل الغني أنا واحد دوني أنا واحد تويي يبقى كم قرحة وعنو شيء جاي ما تغنى ألو سفي عمك هو مغلية وراني قبل الغنى قرية موسيا اللي يبوي من يبقى كم وشيء قرية هذا خلايا قرية موسى هوراني قرية وحضيده يهنتدو حضي قرية ها قرية وحضي ايش كثير كويه لا يان لا يبي من كارية أنا كي أفرز سكاشن كي أنا قبضنا وانو قرانا هنا أنت ريك بدون كل هاي واصلة سوي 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 لكن هوستا لقد يركروه يلا أوضح يلا هوستا أختار كويه لقى سكيني هوستا سيبا بلا ميس مالين دو أنت أنا فدي أبو وين ده هوستا سيدا هوستا سيدا أنا قبل كان سام بب حتو كان رقدا سجى طب مغلسا تكرق دول فني سامي ده أنا رك هل كانوا حنوفر ديا رق أو فرين كينيو رقنا يري كينيو رقدا دول بحنت كينيو هدا دي أنا جاي ركتونا موسد دول فدي بلايا صل صعتها سنو أوبي هيوا وسبب تبور ترى وحرري على كرنا وحرري ما يلعن فدي أنا بلايا فدي دا أنا تورا صوت دول فريس طي إن الله وإن الله راجعون عليه هرتاع شكل درجي شال كلاس عند باب حسامي جرو والله جو جراي قال خيا تربرنا كقبو وقسلبه بلو ديبي هرت ماله محبوس كرجيه اللي هو مع الله محبوس كي يلوه معنى انتي الدنيا محبوس والله نعي يبر لسيدة قبيل كاتي العدالاني كالحج سباني عدد قداني ارهاني يادك السيطي علامة داني عقال بوحان هاي عبدك هاي الباني مالا انتوى مرابوك سال السودة مالا لقوك لقرو تقالها هو قبضة نيرد البحر تم حبيس بيك كبحرة مدى معويس يبين يان مدى شامبو يبين يان مدى سابون يبين يان تاني يلا الكسا الله يستايو برا هيا عمر محمد بن بلودي عيسى محمد بن بلودي سوا غرهم بربو هيستا البحر تم بربو هيا تشيل في قروه بربو هيا دشي شبر بلودي بي دبي سي عمر بن بلودي بي نعلا شيطان كويا حلقة عشية قرع لو بكيني ما أنا ويتران قرأتها معفون أروح يسكت سودة عشان ذي قراءة ده ماشي تريه نعم الله شيء تكفي هذا محبيس ما أنت محبيس تدون كله هذا ما أنت هو كذي تدون كله هذا ما أنت قاون تدون كله هذا وحنا نبرد هذه هرة دعورة إنما أنا قد دون سنين سود لستكتو تيا قرمتها قرمتها يا ديسكو دعيا قرعة يا إذا هانو قرنتو ثلاو قرنتو إتو سلاو قرنتو ديمقراطية قرنتو يا قرنتو نفهانو قرنتو وقال حتى نفيق قط عن سلاو إربداكم ذي أي أنا جينا دوت تقدر تقول شو الله حدا مركل قرعة أيوة قال قلطة وين رفضت هلا واحد كفرق فرق فرق سيسا كل يا أبي ما يدنا في بحبات هو ما تقدر تجد أنا عادي كنا محبوس بحط هدات قرأت تام عكس صباح ستي عرفت إذا كقابل إنسان أنا على وضعك وحدي صار إذا كنا جبرنا عليه حرتكم ما عشانين بنا محبوس ما وشيك واحد دوار على شيء ده كويل وحوشك واروح السمين إنه نو محابيس طبق غور منه بين كفران منه وآخر شيء ربش أنت بركة كورنا بين بينه كل فم بق هن الأفان إذا عندك بلاصيدة ووين هوس قديك أنت بعده ما تفهم أي أمي كريم عبد الجهير السلام حقرش كده نضل اللي جاي سابوي بس أنا ده هراتي بقوله حبا بركة كورنا الله هو عارفه كشامبورتو أدمع وجهي أدمع وجهي كشامبورتو هذاك عضو والله كشامبورتو على غير هذايو هذاي كعان ما فضي رب الله يكون قبره نحن ما فاين السلام عليكم وقع وفرع ما كل وفتي كقرع قال أنا قبضون كي عبد عيسى إيوه نبي لعدن كا نون دانو داني نون نون دانو نون نون داني نون نون
طيب غريبة. ألو السلام عليكم ورحمة الله. عليكم السلام ولا ليبان. أيه. سؤال مية يقطع. رجع ياك سوق الدنيا. قل ما تري. يا. قل ما تري. قل ما تايبا. هرتي. آه سود ولاندر. بسني. مرك مسؤول بأي قبض من الرأي بحوجها كبينا نقصو. هرتي هو حر. رأيك قديم. بسني. مرك أوفي حاجة وقويقة. كل حاجة صرت أودي في بلدنا وطن كبرنا كتير سوكان هذه همتلي يراها ذي هذه أيضا يراها ترى أرو ترى بلدنا بخلي جيدة دولة دوبو كرجرة إن بعادي هاي نطوا بلدنا قارب ميليتري كمريكا كوش بلدنا كجرة أو نيفي كاميرا ديلكا يوروب سيدو كلا كل واحد هو باقيا هل كان هو باقيا حال كوسني هاي هقول لا تاندول كي تذكرنا آخرية واي ادو ما تسيني كافيشن شيبس كي سلام عرفتي هلو هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله عبد الله السلام يا اللي بان حسين عندك اليو رمان دل تسبدي دون كا غير كتن شوية ما وكا غاد انا در برمان مشكا وكل يانو لبك المدودون بان قدر صنيع دال لينو اي سودو وأنا أقول لك أن أنا أقول في أن أنا في لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أن أنا أقول أن لكن لكن maalum walba midnaanay loo soo dhigay leeyahay doorasho la qabtay hanaan doorasho la maray dalki doorasho u dareereena anigu hortay iyo maantay ka qusteene 2017 maalintii musabbihi special nika loo diibay deewantu wadanka saasan u fudiyo soo taana maanta qudreen himaanta saartan soo balla waxa la hada ka mustaq dadka Soomaaliland maanta wali ci rajeeyayle Soomaaliland baanu waxaan ku raadayay سيء النقض عبرة لمن يخشى انت عنو دمانين انو اركو ايه نانا الدرها دا اريدك ديكتاتورية دا يتلدي سؤال كي كدب ليس يعني وصا اوبتان دون اله موساهي قدري انت يتلدي سؤال ريسو انديه سمحال النقض ايه سياد نتسا سيد ايوه عبد الرحمن طول كدو عايز تيارك بضاني مركو ننشير يفريستي بوارك علي عبد الله صالح نسا سال لقود عايز قداف نسا سال لقود عايز تي إلهه الدكتاتور كبريو فاتا بخله حنا توسن موسى توس سيدي وايه يسو بدلين يا بنتيس شاربه اركاين بصدحي وني دبا هاي السلام عليكم ليانو ابا بوسرا يا وانا دباتا كل براد شاغرا فنتي ابا لا سعدي ينادر هاي سودو عن السلام يا لاصعرود حياك الله عادي يدك داورة في كي بس كي تريسيس ليو بموسى فلي وارغنا إنه ترى يرى عد كقصون مجتو بس عطرون كي بلعرنا وحا اودي قدم ليه هنا دي حدا
وأوح صومالي ودن أي وقتها يو حتى كشها كان كرمينه وقت كله بين مينه والمعرة تيون وقت كله بين مينه مركا أروق بيش هاق حكيس شرفت له خمتي بغلش الستيتن ديقن وغوي عشورتو ده عرورتا يرير لوح حتى دايو تلاو حنسو تشيدين لها صومالي ينكي هبها يستقوم بالا ديرا absolutely absolutely marka hada talin jirtay iyo hada aan talin jirin ba ninka maanta baaruud dhahaysta af astabaasha ligado un baa talin la yani ninka la talin maayo marka reerka aanu xaqla talin laha cid idiga dhaqaalada mid jirto cid diyaas dadkan diyaas barada ku baahan joogay idiga dhaqaalada mid jirto xeer walow way sugeen marka asa talin ta inta sarinaadaro aanu soo galay أنا أقول لك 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 أنا